الرحمن الرحیم۔ لاکھوں کروڑوں درود و سلام پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور آل محمد پر۔ میں غلام اکبر سنجرانی۔ دوستو، اڄ ݙوجھا تریجھا ݙینہوار ہے، ہکا ڳالھ مریندی کٹیندی کھڑی ہے کہ رینجر تے واپڈا مل کے ہک معزز بندے دے گھر دے وچ چھاپا مارے، ہک سیاسی شخصیت دے گھر دے وچ چھاپا مارے تے میٹر پکڑے ڳئے۔ میکوں اڄ ہک دوست میسج کیتے کہ تہاݙا پروگرام ایں حوالے دے نال اڄݨ تئیں نہیں آیا، کیا وجہ ہے؟ میں اوں دوست کوں ݙسݨا چاہنداں، میݙے ایں پروگرام کرݨ دا مقصد اے ہے کہ ݙسݨا اے چاہنداں کہ میں لسٹ جیڑھی ملی ہے 52 بندے دی، او 52 بندے the list کوں ݙیکھ کنے ݙیہدا ٻیٹھاں کہ جیڑھے نا اتھاں معزز چور کیڑھے ہن تے ٻئے جیڑھے گندے چور ہن او کیڑھے ہن۔ اساں گندے چور تے معزز چوریں کوں علیحدہ کر کنے دوستیں کوں ݙسیسوں کیندے نال کتنی زیادتی تھئی ہے، کہ ہک معزز چور دے نال کیا زیادتی تھئی ہے اور ہک گندے چور دے نال کیا زیادتی تھئی ہے۔ ݙیکھو نا، گندا چور او ہوندے کہ جیندا کوئی اڳوں پچھوں نہ ہووے۔ معزز چور او ہوندے کہ جیڑھا شرافت دا لبادہ اوڑھ کنے ٹردے۔ ݙیکھو کہ ساݙا مقصد کہیں تے الزام لاوݨ نہیں، ساݙا کہیں کوں غلط آکھݨ مقصد بالکل نہیں۔ اللہ پاک انہیں کوں سزا ضرور ݙیوے کہ جیڑھے غلط کریندن اور غلط الزامات لیندن۔ ہک معزز بندے دے اتے الزام لاوݨ اچھی ڳالھ نہیں۔ ݙیکھو سئیں، ساݙے علاقے دے وچ اگر کوئی وݙے گھرانے چوں پکڑیا ونڄے، وݙے لوکیں چوں پکڑیا ونڄے، ہک معتبر شخصیت پکڑی ونڄے تاں او ہوندی ہے معزز۔ اگر ہک غریب پکھا چلاوݨ والا اگر پکڑیا ونڄے تاں او ہوندے چور۔ ہݨ فرق اے کڈھݨے اساں کہ معزز چور کیڑھے ہن تے اور او بالکل گندے چور، جیڑھے غریب ہن او گندے چور ہن۔ جیڑھے غریب ہن، جیندے پچھوں اڳوں کوئی کائنی، او ہن گندے چور، انہیں کوں الگ کرݨے اساں۔ لہذا انتہائی معذرت دے نال کہ کوئی اپݨے اتے میری ڳالھ نہ گھنے۔ اللہ پاک سارے کوں معزز چور بݨاوے اور معزز راہون، اور جیویں انہیں دی معزز ہووݨ دی گواہی معزز حضرات ݙیندے پئن، اللہ کرے کہ سچ ہووے، رینجر اور واپڈا جھوٹی نکلے، اور لہذا گندے چوریں اتے کارروائی ہمیشہ کرے، وݙے لوکیں کوں معاف کر ݙیوے اور معزز لوکیں کوں معاف کر ݙیوے، انہیں دی غلطی کوتاہی معاف کر ݙیوے، جیویں ملک پاکستان اچ تھیندا آندے اور اوندا اونویں تھیندا رہ ونڄے۔ لیکن کل دوستیں کوں مکمل معلومات بھراویں دے پیش کریسوں اور ݙسیسوں۔ تب تک اللہ حافظ، پاکستان زندہ باد، معزز چور زندہ باد۔